تمام خوندەکارنەوە ئەمێ وەرن ئیرۆ فکرا خۆی دوێ. طيب دومە چبر کی تێبیراوێ مە تەورەیە دۆر پێچکردنی بر ولۆ یانە مەگۆ تەورەیە دۆر پێچکردنی کەنگی تەبقینن دەما کو ساینا بێداوی هات یا ساینا بێداوی هات ولۆ یانە. طيب مجرد کو ساینا بێداوی یا ساینا بێداوی بتر هات تصدفي بتر چێبوو فمعناته ئەرچنن روشن نديار دما روشن نديارن فتنح جباري تشكلي اف اكس دبهر نا قلت لو فامينا كاديت دما تولو ديت فراسة تيوري تنابجي زي شكل فونكسيونا خو ببهرم نا تيوري بجي لغوري توريا دور بيج كرني تمام خوندكارن مقوم اعتمادي لسر چتكن ساينا اكس بچوكتر يعني يكساني يكي ومزنطر يعني يكساني نيجاتيف يكي يانجي كوساينا اكس ومقو حردم ام دحاولين اذني في ام بكن وقت شكل فونكسيون اخوي اساسي ومقوم تشيل فيدا تطبقين بنفس الوقت هم الفيدا تطبقين الفيدا طبعا مثلا فيدا بارفي اكس كرزي فيجي بارفي اكس بكم نولو مفيدا بارفي زيدكي يكر ازي هون فيجي زيدكي يك بكم زي فيجي زيدكي يك بكم يعني تشيل فيدا تطبقين فيدا وفيدا جيز تطبقين تمام خوندكارن أنا مئيرا ورن ميناكا خويدم اف اكس يكساني يك زيدكي كوساينا اكس بلا في اكس دام داوياوي الجمچه للجم بوزيتيف بيداوي معناتو زدين ليميت اف اكس ره دما اكس دقيجه چه بوزيتيف بيداوي دركه يك زيدكي كوساين شونا به اكس زيجا چته خيمي بوزيتيف بيداوي بلاوي بوزيتيف بيداوي دام طيب شمر دركت كوساينا بيداوي فمقو او چيه روشك نديار طيب مقو روشانة ديار دفي حالي ده ام شكل فونكسيونا خود غيرين ولا ملقوري توريا دور بيج كريني درن مقو ام لقوري توريا دور بيج كريني درن ولو يانا مقو توريا دور بيج كريني قاعدة اعتماد ديكم للسرچية مثلا انا الفيدنا كوساين اكس معناته زي بفهم كوساينا اكس بجوكتر يعني يكساني يكي منظنطر يعني يكساني جي نيجاتيف يك ولو يانا تمام مقو حردم از دحاولين مشكلة فياني في بكم وق فونكسيون اخوي بنجهين طيب بنا خطوة لسر خطوة فرق دكي انا الفيدنا اول شي بلاوي اكس دامه نولو ازي الفيدا دفي دقة خوندكار زاني بيتي كي جان خطوة بري كي جان خطوة ببي مثلا انا يكويش مروري بما مستكازي اول شي وي كومي يكي بكم طيب كوساينا اكس تهات وي كومي يكي كر نا انا دورة تيوري بلاوي اكس دام بكي تدقشتي بلاوي اكس دام طيب تتعدل شكل فونكسيون اخوي اساسي ناني بالي لي اما توري مثلا اول شي دفي تظاني بي باعتبار كوساين اكس بلاوي اكس دامه ازي ويجبكم حرسي طرفا ازي بارفي اكس دامبك ولو يانا معناتو بو كوساينا اكس بلاوي اكس دام بچوكتر يعني اكساني يك بلاوي اكس دام مزنتر يعني اكساني يك بلاوي نيجاتيف يك بلاوي اكس دام تمام خود دكار انا زلفيدا بوك بالشكل هنا هين تجرقة يك كومي ويبكم ازي كي كومي ويبكم طيب ازي ورم يك كومي كوساينا اكس بلاوي اكس دام بچوكترة يعني اكسان ونرن خطا خولو نكملين النا افلح حالة يك كومي اهفي انا ابجي يك كومي يك بلاوي اكس دام وابجي يك كومي طيب نيجاتيف هاتي تشينا بدي إشارة لدوها فورن از كفاني دخلنا قباواد نتبه ما مستجمع كفان أو يك كومي وفيا نيجاتيف هاتي فم كفان تشيكر طيب أنا أفنبو شكل اف اكس تمام يعني نما حوجيتي تشتكي دي تغيرات على السرشكي اف بو اف اكس بجوكتر يعني يصان اف يك كومي اكس دام و اف يك أنا الفيدا اف بوزيتيف هفداني في نيجاتيف هان ما ندبي نيجاتيف يك بلاوي اكس دا
تمام. معناتو أنا از ليميت جفير بهم وليميت جفير هيك انجامي وكفن معناتو افجي نفسا انجامي ولو يانا أنا زورم ليميت جيك كيم يك بلاوي اكس دام دما اكس دقيجي بوزيتيف بيداوي ويدر كفي يك كيمي يك بلاوي بوزيتيف بيداوي دام ويك بلاوي بوزيتيف بيداوي دام چي صفر يك كيمي صفري انجام يك ما تمام خونده كارمو وزي أنا ورم ليميت آفي جيب يك كومي يك بلاوي اكس دام دما اكس دقيجي بوزيتيف بيدا وي او جدر كفي يك كومي يك بلاوي بوزيتيف بيدا وي دام افجي انجام دبا صفر دبي يك كومي صفر او جي يك بالا خودي لفيدا يكساني يك لفيدا يكساني يك افو يكساني يك بالمعناتو ويدمي ليميتا اف الاكس دما اكس دقيجي بوزيتيف بيداوي انجاما ويجي چي دردكوي يك دردكه تمام همي خوشك لفيدا دينن ويدمي ليميت اف اكس دما اكس دقيجي بوزيتيف بيداوي او جي انجام چيه يك تمام معناتو ليميت افياني في وافياني في نفساوي كي افونكسيونا مني جورة معناتو داوية في فونكسيون جم بوزيتيف بيداوي چي انجام يك تمام خوانده كارنو اولو تبريا دور بيج كرني